خب دوستای عزیز، سروران گرامی، خسته نباشید، انشالله که جور و صحتمند باشین. مایم و سیده خانم و بچه‌های خودیم، شهرام و شهره جان. بابا جیجا نکن. خیلی از عزیزان د کامنت یا د واتساپ بخشم پیام دیدد که توی دختر کوچیکه که گرفته، دیگه زیاد د دوربین را نیرو، تو از این استفاده منی و از این فیلم جور منی. دیگه و ما مجبورا باعث شد که دیگه سیده رو زیاد پیش دوربین نیرم. بازم متاسفانه بازم گلایه ها شروع شد که تو دختر را بخشی از یه برده که مونتایز تکمیل شنه، دیگه فیلم تو تکمیل شنه و از یک سوی استفاده کده. دوستای عزیز، ما اینمی دختر را آوردم، 11 سال شه، کلان شده، خیلی دختر کلان و هوشیاره. ما تصمیم دارم که تا که فارغ از دانشگاه نشده، چی در کنار خودم باشه، کنار خانواده خودم باشه و چی در کنار خانواده خود خو باشه. ما تصمیم بر این دارم که خرج تحصیل از ما بدیم و اگر خدا سلامتی را از من نگره یا دستنگی یا فقر در زندگیم نیره، ما تا که فارغ دانشگاه نشده انشالله سیده را ساپورت منم و خرج تحصیل و تربیت ازی را ما میدیم. دیگه چون پدر ازی بنده خدا مشکل داره، ریکس کمر داره، مهرهای کمرش خورده. خب اونام نیاز به گاه گاه نیاز شی موشه که در خانه خودگان خو باشه و گاه گاه کمک مادر خو مره، کمک پدر خو مره. دیگه بعض موقع در خانه از من نیسته. دیگه انشالله که سوء تفاهمات دور باشه. دیگه ما ایره که آوردم فقط انسانیت مرا مجبور کده که ایره ما برم در کنار بچه های خود خو و کوشش کنم که ایره در درس و تحصیل شامل کنم. چرا؟ چون ما خداوند امو قدر بخشیم توانایی دیده که ما در کنار بچه های خو بتونم ایرم تربیت کنم و ایرم خرج تحصیلش رو بدیم. دیگه ما ایره بخشی خو دین دانستم که باید هر رقم که موشه ای در کنار بچه های از ما باید تربیت شنه دیگه. و ما توقع دارم هر یک شما مردم، هر یک شما مردمی که چی در افغانستان، چی در بیرون از افغانستان، خواهشانه اگر دست شیم در دهن شیم، کوشش کنین یک دنه از امی رقم فرزندایی که مجبور از فقر روزگار ده بیل کارتن شبانه در سر سرک و خیابان خواب کنه، اما را بیرین، دست شی ره بگیرین. شاید امو نابغه باشه، ولی متاسفانه از فقر روزگار زندگی خنجقش یاری ننه و ده سرک بیل کارتن خواب منه. ای انسانیت از ما میگه و ای ما و تو مجبوری، وجدان از ما و تو میگه که باید در کنار بچه های خو یک نمی رقم را بیری و تربیت کنی. دیگه این نه خودنماییه و نه خدای نکرده ما قصد از این داشتم که از این سوء استفاده کرده و ما یوتیوب خود مونیتایز برسونم. این حرفا بخش از ما بی معنیه. دلیل بر ای که ما ای را آوردم، بخش مردم نشان دادم که آقا ما اینمی کار کردم، شاید یکی مثل از ما یکی دیگه هم پیدا شنه، انگیزه بگیره و همی کار کنه. دیگه برداشت ها گوناگونه، مثبت و منفی، کامنت ها هر رقم، هر کس به اندازه برداشت خو، هر کس به اندازه افکار خو کامنت میدیه. ما از کامنت ها دلخور نیم. ما کوشش منم، ما دوست دارم که شما انتقاد کنین، پیشنهاد بدین. دیگه خواستم سیده را دوباره بیرم پیش دوربین و بخششم بگم که ای مثل اولاد خودم، ما تا که قول میدیم اگر خودش پای پس نکشه، خانوادهش پای پس نکشه، ما اینمی ره تا فارغ دانشگاه نشده خرج ره میدیم، طوری که خرج بچه های خود خو ره میدیم، نه کم نه زیاد. دیگه بیشتر از این مزاحم شما نمیشم. انشالله که شما هم روز شونه که اگر می‌تونین، توانایی دارین، یک نمی رقم طفل معصوم را که از فقر روزگار مجبور چوپان بشه، مجبور کارهای بسیار شاقه کنه، دست خوش را، خانوادهش را بگیرین، بزرگ کنین. شاید خدا را چی دیده، همی دختر یک روز سیما ثمر دوم از جاغوری برآمد. اون وقت که افتخار بخش از ما، افتخار بخش مردم از ما. دیگه شاد و بهروز و موفق باشین. بیشتر از این مزاحم شما نمیشم. هر جای دنیا هستین، انشالله که ایام به کامشون باشه و زندگی به مرام.